إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله الله والله والله الله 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 والله والله کھل جائے در جنت کے دوزخ کی سب آگ بجھے کھل جائے در جنت کے دوزخ کی سب آگ بجھے کھل جائے در جنت کے دوزخ کی سب آگ بجھے دل سے کوئی ایک بار کہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ آمنا برسول اللہ مولا دل کا زنگ چھڑا قلب نوری پائے جلا مولا دل کا زنگ چھڑا قلب آسی پائے جلا مولا دل کا زنگ چھڑا قلب آسی پائے جلا مولا دل کا زنگ چھڑا قلب آسی پائے جلا دل کو کر دے آئینہ دل کو کر دے آئینہ جس میں چمکے یہ کلمہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ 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 جل جلالہ وجل شانہ وجل ذکرہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد ملء الدنيا وملء الآخرة وبارك على سيدنا محمد ملء الدنيا وملء الآخرة وارحم سيدنا محمد ملء الدنيا وملء الآخرة اللهم إني أسألك يا الله يا رحمن يا رحيم يا جار المستجيرين يا أمان الخائفين يا عماد من لا عماد له يا سند من لا سند له يا ذكر من لا ذكر له يا حرز الضعفاء يا كنز الفقراء يا عظيم التجاب يا منفذ الحلقات يا منجي الغرقات يا محسن يا مجمل يا منعم يا مفضل يا عزيز يا جبار يا منيل وأنت الذي سجد لك سواد الليل ودوء النهار وشعاع الشمس وخفيف الشجر ونبي الماء ونور القمر يا الله أنت الله لا شريك لك أسألك أن تصلي على سيدنا محمد عبدك ورسولك وعلى آل سيدنا محمد اللهم بعد سيدنا محمد اللهم عظم برهانه وأفلح حجته وأبلغه معموله في أهل بيته وأمته اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا
على حبيبك خير الخلق كلهم يا من تدعى جيران بذي سلام ما زجت دم أنجرى من مقلة بدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمهم بدر ريح من تلقائك غيمة وأومد البرق في الظلماء من عدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما لي عينيك والتكفو فافهمك وما لي قلبك إن قلت استفيك يهيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أيحسب الصب أن الحب مرتيم ما بين مرسجم منه ومدبرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم ترك دمعا على كعلال ولا أراك تالي ذكر الباني والألم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حبا بعدما شهدت به علي فعدل الدائب السقم مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم وأثبت الوجد خطي يبرة ودانا مثل البهاء لا خديك والألمي سبسي يا هو يا ہمارا نبی سب سے بالا ہوا یا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عيسى قيس من أهوى فرقني والحب يعترض اللذات بالألم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أسفت لم سلومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عددك حبلي لا سر بمستدير عن البشاش ولا داعي بمرحسم مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم مهدتني نصح لكن لست واسمعه إن المحب عن الأذل في صمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الشيب في
عدل والشيب وابعد في نصح غنمت همي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن أمارتي بالسوء ما اتعظت من جهلها بنبي الشيب والهرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا أردت من الجميل قراء ضيفنا لما براسي غير محتشم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لو كنت أعلم بما أبطله كتمت سرا بدا منه بالكتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من لبرد جماع من غواياتها كما يرد جماع الخيل بالنجوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فلا ترم بالمعاصي كسر شهوتها إن الطعام يقوي شهوة النعيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنفس كالطفل إن تهمله شبعلا وفي الرضاع إن تفتمه ينفتم مولاي صل وسلم دائما أبدا بك خير الخلق كلهم فاصرف هواها أن توليه إن الهوى ما تولى لا يسمي أو يسمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير برائها وهي في الأعمال سائمة وإن هي استحلت المرأة توسيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم حسنت لذة للمرء قاتلة من حيث لم يدري أن السم في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بخش الشمس من جوع ومن شبع فرب مخمصة شر من الطقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واستغرق الدمع من عين قد امتلأت من المحارم بل سمهم يد الندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخالف
تهيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تؤت منهما خصما ولا حكما فأنت تعرف في الخصم والحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به مثل الليل يقومي أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به مثل الليل يقومي أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به مثل الليل يقومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمرتك الخير لكن ما أتمرت به وما استقمت فما قولي لا تستقيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تزودت قبل الموت نافلة ولم أصلي سوى فرد ولم أصومي خمسة أطفي بها حر الوباء الحاتمة لي خمسة نطفي بها حر الوباء الحاتمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة المصطفى والمرتضى وابناهما والفاطمة مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ظلمت سنة من أحيا الظلام إلى أن أشهد ما الضر بغرامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والشد من سبق أشاءه وطبا تحت الهجرة كالشحم مترف الآدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وربطت الجبال الشمس من ذهب عن نفسه فأرى أيام شمامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأكدت زهده فيها ضرورته إن الضرورة لا تعتد على الإصام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكيف تدعو إلى الدنيا ضرورة بل لولاه لم تخرج الدنيا من العدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد القولين والثقلين والفريقين من قرب ومن عجم محمد سيد
والثقلين والفريقين من عرب ومن عجم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نبي الأمير الله فلا أحد أبر في القول لا منه ولا نعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل كل من الأهوال مقتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دعا إلى الله فالمستمسكون به مستمسكون بحبل غير منفصم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فاق النبيين في خلق وفي خلق ولم يدانوه في علم ولا كرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكلهم من رسول الله ملتمس غرفا من البحر أو كشفا من الديم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وواقفون لديه عند حدهم من نقطة العلم أو من شكلة الحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فهو الذي تم معناه وصورته ثم اصطفاه حبيبا بارئ النسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كما ادعته النصارى في نبيهم واحكم بما شئت مدحا فيه واحتكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فانسب إلى ذاته ما شئت من شرف وانسب إلى قدره ما شئت من عظام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإنه فالرسول الله ليس له حد فيغيب عنه نطق بفمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لو ناسبت قدره آياته عظاما أم يسمعه حين يدعى دارس الرمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لم يمتهن بما تعي العقول به حرصا علينا فلم نرتب ولم نهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عي الورى فانوا معناه فليس يرى للقرب والبعد منه غير منفهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كالشمس تظهر للعينين من بعد صغيرة تكل الطرف من أمامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكيف يدرك في الدنيا حقيقته قوما تسلوا عنه بالحلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فمبلغ العلم في أنه بشر وأنه خير الله كلهم فمبلغ العلم في أنه بشر وأنه خير
خلق الله كلهم فمبلغ العلم فيه أنه بشر وأنه خير خلق الله كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وكل آية أتى رسل الكرام بها فإنها اتصلت من نوره به مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإنه شمس فضل هم كواكبها يظهرن أنوارها للناس في الظلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى إذا طلعت في الكون أما هدى هل أعلمنا وأهي السائر الأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أكرم بخلق نبي زانه خلق بالحسن المشتمل للبشر مبتسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كالزهر في طرف والبدر في شرف والبحر في كرم والدهر في همام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنه وهو فرد في جلالته في أسكار الدين تلقاه وفي حشم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنما اللؤلؤ المكنون في صدف من معدن منطق منه ومبتسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا طيب يعدل تربا لما عظمه طوبى لمحتشك منه وملتثم أبطون رورك أغني عادت سگ بگڑ گئی اب تو نہ روک اغنی عادت سگ بگڑ گئی میرے کریم پہ ہے نہیں میرے کریم پہ ہے نہیں لقمان تر کھلائے کیوں میرے کریم پہ ہے نہیں لقمان تر کھلائے کیوں مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أبدا مولده وانتبه سوره ياتب مبتدا منه ومقتدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يوم تفرس فيه الفرس والنوم قد أنزلوا بفلول بوسي والنقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وباقي بنو
كسرى ورا مرصدي كشمل أصحاب كسرى غير ملتئم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنار قامدة الأنفاس بالأسف عليه والنار ساهل عيني بسدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وسابت سرغدت بحيرتها برد باردها بالغيظ حين ظلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأن بالنار ما بالماء من بلال حزن وبالماء ما بالنار من درم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والجن تهتف والأنوار ساطعة والحق يظهر من معنى ومن كلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عموا وصموا فاعلا البشائر لم تسمع بمارقة إنذار لم تشم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من بعد ما أخبر الأقوام كاهنهم بأن دينهم المعوج لم يقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبعد ما عاينوا في الأفق من شهوب منقدة وفما في الأرض من صنم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى غدا عن طريق الوحي هزيم من الشياطين يكفو إثرام الهزيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنهم هرب الأبطال أبناحات أو عسكر بالحصام راحتيه رمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نبذا به بعد تسبيح ببطنهما نبذا المسبح من ملتقم قاتے ہیں تیرے در کا پیتے ہیں تیرے در کا کھاتے ہیں تیرے در کا پیتے ہیں تیرے در کا کھاتے ہیں تیرے در کا
تیرا نانا سرکار کے جلووں سے روشن ہے دل نوری سرکار کے جلووں سے روشن ہے دل نوری سرکار کے جلووں سے روشن ہے دل نوری تا حشر رہے روشن نوری کا یہ کاشانہ تا حشر رہے روشن نوری کا یہ کاشانہ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم اللہم صلی وسلم مبارک علیہ مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم جاءت لدعوته الاشجار ساجدة تمشي اليه على ساق بلا قدم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم كأنما سترا لما كتبت فروعها من بديع الخلق في الأفم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مثل الغمامة يمضي مسار سائرة تغيه حروة سل الهجر حمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أقسمت بالقمر من شقي له من قلبه نسبة مغرورة القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وما حوى الغار من خير ومن كرم وكل طرف من الكفار عنه عني مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم فالصدق في الغار والصديق لم يرم وهم يقولون ما بالغار من أرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم غن الحمام وظن العنكبوت على خير البرية لم تسج ولم تحمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بقاية الله يغلب عن مضاعفة من الدروع وعالم من الوتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما سمن الدهر ضيما واستجدت به إلا ونلت جوارا منه لم يضم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن تمست بين الدارين بيدي إلا استلمت الندى من خير مستلم مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم لا تنكر الوحي من رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فذاك حين بلوغ من نبوته فليس ينكر فيه حال محتلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تبارك اللهم وحي بمكتسب ولا نبي على غيب بمتهم
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم أبرأت وصيبا باللمس راحته وأطلقت آربا من رقبة الأمم كم أبرأت وصيبا باللمس راحته وأطلقت آربا من رقبة الأمم كم أبرأت وصيبا باللمس راحته وأطلقت آربا من رقبة الأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأحيت السنة شهباء دعوته حتى حكت غرة الرسول زهمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بأرض جادا جلت البطاح بها سيما من الجم سيما من العلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دعني ووصفي آيات الله ظهورنا للقراء ليلا على علمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فالدر يزداد حسنا وهو منتظم وليس ينقص قدرا غير منتظم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما تطول آمال المدح إلى ما فيه من كرم الأخلاق والسيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آيات حق من الرحمن المحدثة قديمة صفة الموصوف بالقدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لم تقترن بزمان وهي تخبرنا عن المعاد وعن إله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم دامت لدينا ففاقت كل معجزة من النبيين إذ جاءت ولم تدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محكمة فما يقضينا من شبه في ذي شقاق ولا يبغينا من حكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ما حربت بت إلا عدا من حرم عاد الأعادي إليها ملقي السلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ردت بلاغتها دعوى معارضها رد الغيور يد الجاني عن الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لها ما عليك موج البحر في مدد وفوق جوهره في الحسن والقيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فلا تعد ولا تحصى عجائبها ولا تسام على الإثار بالسامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مرت بها عين قارئها فقلت له لقد ظفرت بحبل الله فاعتصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تتلوها خيفة من حر نار نار فتحر لدى يوردها الشميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنها الحوض تبيض الوجوه به من الوصال وقد جاءوه كالحمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك الخلق كلهم وكالصراط وكالميزان معدلة فالبسط من بينها في الناس لم يقوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا
تعجبا لحسن سرها ينكرها فجهول وضعي بحديق الفهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم قد تنكر العين ضوء الشمس من رمد وينكر الفم طرف الماء من سمم مولاي صل وسلم أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا خير من يمم العفون ساعته سعيا وفوق مطون الليل قرسمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن هو الآيات الكبرى لمعتبر ومن هو النعمة العظمى لمغتنم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سريت من حرام ليلا إلى حرام كما سال البحر في كجمين الظلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وبت تقائلا أن نلت منزلة من قاب قوسين صدرك ولم ترمي مولاي صل وسلم دائما أبدا حبيبك خير الخلق كلهم وقدمتك جميع الأنبياء بك والرسل تقديم مقدوم على قدمي يا ربنا ارحم لنا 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 تیرے گھر کے پھیرے لگاتا رہوں میں تیرے گھر کے پھیرے لگاتا رہوں میں تیرے گھر کے پھیرے لگاتا رہوں میں سدا شہر مکہ میں آتا رہوں میں یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا الہی میں پھرتا رہوں گرد کعبہ الہی میں پھرتا رہوں گرد کعبہ الہی میں پھرتا رہوں گرد کعبہ یوں قسمت کی گردش مٹاتا رہوں میں یوں قسمت کی گردش مٹاتا رہوں میں سدا شہر مکہ میں آتا رہوں میں یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأنت تقترب السمع بقلبك
صافيا في موكب قلت فيه صاحب العالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإذا لم تدع شهوا لمستبق من الذنوب بلا أقل مستنيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم خفت كل مقام بالإضافة نوديت بالرفع مثل المفرد العالمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كيما تفوز بوصف أي مستتر عن العيون وسير أي مقتتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فحزت كل فخار غير مشترك وجزت كل مقام غير مزدحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وجل مقدار ما وليت من رتب وعز إدراك ما وليت من نعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بشرى لنا معشر الإسلام لنا من العناية ركن غير منهدم بشرى لنا معشر الإسلام لنا من العناية ركن غير منهدم بشرى لنا معشر الإسلام لنا من العناية ركن غير منهدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لما دعا الله داعينا لطاعته بأكرم الرسل كلنا أكرم الأمم يا ربنا ارحم لنا يا ربنا ارحم لنا تجھ کو مناتا رہوں میں سعی کر کے تجھ کو مناتا رہوں میں صدا شہر مکہ میں آتا رہوں میں یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا سند حج مبرور کی لینے غازی سند حج مبرور کی لینے غازی پسے حج مدینے کو جاتا رہوں میں پسے حج مدینے کو جاتا رہوں میں صدا شہر مکہ آتا رہوں میں یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا
مدینے میں مر کر ہے سید کی خواہش مدینے میں مر کر ہمیشہ کی جنت کو پاتا رہوں گا ہمیشہ کی جنت کو پاتا رہوں میں سدا شہر مکہ میں آتا رہوں میں یا ربنا ارحم لنا یا ربنا ارحم لنا مولایا صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم راعي قلوبا عيدا عماه بعثته كانت فلك مفلا من الغنم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ما زال يلقاه في كل معترك حتى حكاه بالقنان من على وضم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ود الفرار فقد يثبت به يشنع شانت مع الإخوان والرخم مولاي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تمضي الليالي ولا يرون عدتها ما لم تكن بالليالي الأشكر الحلول المولاي صلى وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنما الليل ضيف حل ساحتهم بكل قرب إلى ركب عيدا قريب مولاي صلى وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يجر بحر قميص فوق سافحته بموج من الأبطال ملتقم مولاي صلى وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من كل ملتزم لله محتسب يستوب مستحسن للكفر مصطلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى غدات ملة الإسلام ما يا بهم من بعد غربتها موصولة رحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مكفولة أبدا منكم بخير أب وخير فاعل فلم تيدم ولو تائم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هم الجبال فسحهم وصادمهم ماذا رأوا منهم في كل مسلم قدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وسل حنين وسل بدر وسل أحد الفصول في اللهم الهامنا وخم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم المسلم الذي حمر بعدما ورد من العداء كل مسمد من الإمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والكاتبين بسن الختم ترك أقلامهم حرف جسم غير معجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم شاك السلاحين سيمات ميزهم والورد يرتاز بالسيما من السلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تودي إليك رياء النصر نشره فتحسب الستار في الأكمام كلك من مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنهم في ظهور الخيل نبت ربا من شدة
شدة الحزن لا من شدة الحزن مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم طارت قلوب العدا من بصير فرقا فما تفرق بين الميل والوهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن تقم برسول الله نصرته انتماه الوجد في جامعها تجيب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن ترى من ولي غير متصل به ولا من عدو غير منقسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يحل أمته في حزم ملته كالذي حل مع الأشمال في عجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم جدلت كلمات الله من جدل فيه وكم قسم البرهان من قسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كفاك بالعلم في الأمي معجزة في الجاهلية والتعذيب في اليتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه درود پاک پڑھ اللهم صل على سيدنا مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم خدمته بمديح نستقيل به ذنوب عمر مضى في الشعر والخدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إذ قلدني ما تخشى عواقبه كأنني به هدي من النعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يقعت بي الصبا في الحالتين وما حصلت إلا على الآثام والندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فيا خسارة ناس في تجارتها لم تشتري دينا بالدنيا ولم تسمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ومن يبع عاجلا منه بعاجله يبلغ الغمد في بيع وفي سلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آتي ذنبا فما عهدي بمنتقض من النبي ولا حملي بمنصرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن لي ذمة منه بتسمية محمد وهو فالخلق بالذمم فإن لي ذمة منه بتسمية محمد وهو فالخلق بالذمم فإن لي ذمة منه بتسمية محمد وهو فالخلق بالذمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق
إن لم يكن في معاذي أخي ذنبي يدي فضل وإلا فقل يا زلة القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حاشاه أن يحرم الراجي مكارمه أو يرجع الجار منه غير محترم بندہ تمہارے در کا آفت میں مبتلا ہے بندہ تمہارے در کا آفت میں مبتلا ہے بندہ تمہارے در کا آفت میں مبتلا ہے رحم حبیب گاہ رحم حبیب گاہ تم پر سلام ہے دم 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 ہم بے قصوں وظیفے پر جو کچھ گزر رہی ہے ہم بے قصوں وظیفے پر جو کچھ گزر رہی ہے ظاہر ہے سب وہ تجھ پر ظاہر ہے سب وہ تجھ پر تم پر سلام ہے دم دین حق کے رہبر تم پر سلام ہے دم میرے شفیع محشر پر سلام ہے دم محتاج سے تمہارے کرتے ہیں سب کنارہ محتاج سے تمہارے کرتے ہیں سب کنارہ محتاج سے تمہارے کرتے ہیں سب کنارہ بس ایک تم ہی ہو یا بس ایک تم ہی ہو یا تم پر سلام ہے دم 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 بلوا کے اپنے در پر اب مجھ کو دیجیے عزت بلوا کے اپنے در پر اب مجھ کو دیجیے عزت سلطان بندہ پر سلطان بندہ پر تم پر سلام ہے دم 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 تم پر سلام ہے دم
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وليل فوت الغنى منه يدا تريبا إن الحيا ينبت الأزهار في الأكام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولم أولد زلزال يلا لقطفا يا زهير أثنى على هريم ہمارا ہم کس کے در پہ جائیں کوئی نہیں ہمارا ہم کس کے در پہ جائیں کوئی نہیں ہمارا ہم کس کے در پہ
غفران الأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا إله إلا مدار حين يقسم تسيحنا حسب العصيان في القسم مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجاء غير واعكس لديك واجعل حسابي غير منقلب مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والكف عبدك في الدارين إن له صبرا متى تنحوه الأول ينهزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واغذل صحب صلاة من سلام على النبي بمنهل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين له أهل التقى والتقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مرنا على بعد البنين أوصابا وأضرابا عيسى هذا العيسى بالنغم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقام سيدنا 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 يا ربي بالمصطفى بلغ مقام
حسن خاتمتي يا مبدي النعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وفي إلهي لكل المسلمين بما يتلوه في المسجد الأقصى وفي الحرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بجاه بيته في طيبة حرم واسمه قسم من أعظم القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وهذه بلدة المختار قد أتمت والحمد لله في بدء وفي ختم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أبياتها قد أتت 60 ما 100 فرج بها كربنا يا واسع الكرم أبياتها قد أتت 70 ما 100 نفر بها بيتنا نفر بها قلبنا وسع بها رزقنا ارحم بها جمعنا اشفي بها مرضانا يبصر بها حالنا اسمع بها قالنا سلم بها شيخنا يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه اللهم احرسني بعينك التي لا تنام واكفني بركنك الذي لا يرام وارحمني بقدرتك علي فلا أهلك وأنت رجائي فكم من نعمة أنعمت بها علي قل لك بها شكري وكم من بلية ابتليتني بها قل لك بها صبري فيا من قل عند نعمة شكري فلم يحرمني ويا من قل عند بلية صبري فلم يخذلني ويا من رآني على الخطايا فلم يفضحني يا ذا المعروف الذي لا ينقضي أبدا ويا ذا النعماء التي لا تحصى أبدا أسألك أن تصلي على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبك أدعو في نحور الأعداء والجبابرة اللهم إنك تعلم سري وعلانيتي فاقبل معذرتي وتعلم حاجتي فاعطني سؤلي وتعلم ما في نفسي فاغفر لي ذنوبي آمين برحمتك يا أرحم الراحمين میرے بغداد میں لاچار ہوں شیء للہ میرے بغداد میں لاچار ہوں شیء للہ میرے بغداد میں لاچار ہوں شیء للہ دستگیری کا طلبگار ہوں شیء للہ میں خطا کار و گناہگار ہوں شیء للہ بندۂ نفس سیاہ کار ہوں شیء للہ مجرموں بے کس و بے یار ہوں شیء للہ دستگیری کا طلبگار ہوں شیء للہ میرے بغداد میں لاچار ہوں شیء للہ میرے بغداد میں لاچار ہوں شیء للہ نہ کوئی اور تمنا ہے نہ مقصد نہ حجاب آرزو ہے تو یہی اور اسی کی ہے آس دیکھوں جو روئے منور تو کہوں زندہ باد جلوائے یار نظر آئے تو برائے
طلبگار ہوں شیء للہ میرے بغداد میں لاچار ہوں شیء للہ میرے بغداد میں لاچار ہوں شیء للہ یہی پاتا ہے ہر ایک صاحب حاجت حاجت قادری جائے کہیں اور تو حیرت حیرت مثل سید کے کرو نعرہ حضرت حضرت سے نہ لے جاؤ گے حسرت حسرت کے در سے نہ لے جاؤ گے حسرت حسرت بس کہو حاضر دربار ہوں شیء للہ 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 دستگیری کا طلبگار ہوں شیء للہ میرے بغداد میں لاچار ہوں شیء للہ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام عليك يا سيد الأنبياء والمرسلين اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد النبي الأمي الحبيب الأعلى القدر العظيم الجاه وعلى آله وأصحابه وسلم اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا ونبينا مولانا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتيم ويسس الغمام وجه الكريم وعلى آله وأصحابه في كل لمحة ونفس بعد كل معلوم لك يا الله اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك سميع قريب مجيب الدعوات إنك على كل شيء قدير الہی ہماری اس محفل کو اپنی بارگاہ میں قبول فرما لے ہمارے درود و سلام پڑھنے کو اپنی بارگاہ میں قبول فرما لے کریمہ تیرا کڑھور احسان کہ تو نے ہمیں جنت میں داخلے کا یقینی موقع رمضان المبارک کی صورت میں عطا کیا تیرے حبیب صلی اللہ علیہ وسلم کا فرمان کہ اگر تجھے امت محمدی کو عذاب دینا مقصود ہوتا تو اسے رمضان المبارک اور سورہ اخلاص عطا نہ کرتا اے اللہ تیرا کرم ہے کہ تو نے ہمیں یہ مقدس مبارک مجرب مہینہ عطا کیا اور پھر اللہ اس مہینے میں تو نے ہمیں صحت دی تندرستی عطا کی ہمیں توفیق دی کہ ہم تیرے کرم سے روزے رکھیں تراویح پڑھیں پروردگار ہم نے تیرے حبیب لبیب صلی اللہ علیہ وسلم پر درود السلام پڑھے مجرب وظیفہ قصیدہ بردہ شریف کا ہم نے ورد کیا اب تیری بارگاہ میں ہاتھ اٹھا کر تیری رحمت کی طرف متوجہ ہیں تیری بارگاہ میں تیرے حبیب نبی صلی اللہ علیہ وسلم کے اونچے پیارے سوہنے نام کا واسطہ وسیلہ پیش کرنے لگے وہ نام جو کوئی کام بگڑنے نہیں دیتا بگڑے بھی بنا دیتا ہے سب نام محمد اس عظیم نام کے صدقے کہ جس کے صدقے تجھ سے جس نے جتنا جب جو جہاں مانگا تو نے عطا کیا مولا اس عظیم نام کے صدقے ہم تیری بارگاہ میں اب دعا گو ہیں پروردگار جسے تو مانگنے کی توفیق عطا فرماتا ہے اس کے لیے در اجابت بھی کھول دیتا ہے اے اللہ اس یقین کامل کے ساتھ کہ رحمتیں چھما چھم برس رہی ہیں اور دعائیں قبول ہو رہی ہیں ہم نے تیری بارگاہ میں ہاتھ بلند کر دیے
اے رحمت والے، کرم والے، عطاؤں والے، نوازشوں والے رب، ہماری دعائیں اپنی بارگاہ میں قبول فرما لے۔ پروردگار، شب جمعہ کوئی دعا رد نہیں کی جاتی، رمضان المبارک میں ہر شب لاکھوں بندوں کی مغفرت ہوتی ہے، پروردگار درود و سلام پڑھ کر پھر تجھ سے التجا کی جائے تو یہ دعا یقیناً قبول ہوتی ہے۔ ہم تیری بارگاہ میں ملتجی ہیں مولا، ہم سب کی مغفرت فرما، ہماری مغفرت فرما، مغفرت کی بھیک عطا فرما دے، مغفرت کی بھیک عطا فرما دے، مغفرت کی بھیک عطا فرما دے۔ اے اللہ، تیرے حبیب نبی صلی اللہ علیہ وسلم نے جبریل امین کی اس دعائے ضرر پر باوجود رحمت للعالمین ہونے کے آمین فرما دیا کہ جو رمضان المبارک کو پائے اور عبادت و ریاضت کر کے اپنی مغفرت نہ کروا لے، اس کے لیے ہلاکت ہے۔ مولا، ہمیں ہلاکت سے بچا لے، ہمیں ہلاکت سے بچا لے، مغفرت کی بھیک عطا فرما دے، بخشش کی خیرات عطا فرما دے۔ اے اللہ، ہم اپنے تمام گناہوں، خطاؤں اور غلطیوں کو تاہیوں پر شرمندہ ہو کر تیری بارگاہ میں رجوع کرتے ہوئے تجھ سے معافی کے طلبگار، اے معاف کرنے والے معاف فرما دے، اے معاف کرنے والے معاف فرما دے، اے معافی کو پسند فرمانے والے معاف فرما دے۔ ہمارے صغیر کبیر ظاہر باطن دانستہ نادانستہ خطاؤں کو درگزر فرما اور ہمیں مغفرت کی سند عطا فرما۔ اے اللہ، اے رب کریم، اے معاف کرنے والے، معاف کرنے کے بعد ہمیں یہ توفیق تو ہی عطا کر کہ آئندہ ہم گناہوں سے بچتے رہیں۔ کریم رب، تیری قسم ہم بچنا چاہتے ہیں، بچ نہیں پاتے۔ شیطان لعین، نفس امارہ اور دنیا کی لذتیں ہمیں گناہوں میں مبتلا کر دیتی ہیں۔ پروردگار، تو بچانے والا، تو ہی بچا لے، تو ہی بچا لے، تو ہی بچا لے، جہنم میں گر جانے سے بچا لے۔ اے اللہ، اے رب کریم، دنیا کی لذتوں میں ملوث ہو جانے سے بچا لے۔ پروردگار، نفس امارہ کا شکار ہو جانے سے بچا لے، شیطان لعین سے مغلوب ہونے سے بچا لے۔ اے اللہ، اے کریم رب، ہمیں نیک خو اور خصلتیں عطا کر، اچھی عادتیں اور اطوار نصیب کر، اچھا بنا دے، نیک بنا دے، پکا سچا، اے اللہ، صحیح عقیدہ اور بعمل مسلمان بنا دے۔ کریم رب، تیری بارگاہ میں دعا کرتے ہیں، اے پروردگار، ہمارے حال پہ رحم فرما، ہمارے حال پہ کرم فرما۔ اے اللہ، اے پروردگار، یہ موجودہ حالات کہ جس میں کریم رب مسجدوں پر تالے پڑنے لگے اور ہمارے بازار ویران ہو گئے، ہماری گھلیاں سنسان ہو گئیں، اے اللہ، ہماری رونقیں رمضان المبارک کی مسدود ہو گئیں۔ پروردگار، نمازوں کے لیے رکاوٹیں آ گئیں۔ اے کریم رب، اے پروردگار، ہمارے کاروبار بند ہو گئے، ہمارے شب و روز پھیکے پڑ گئے۔ اے اللہ، دنوں میں اندھیرے، اے اللہ، اے کریم رب، راتوں میں اندھیرے۔ اے کریم رب، اے پروردگار، ہم اقرار کرتے ہیں یقیناً یہ سب ہمارے گناہوں کا نتیجہ ہے، ہمارے اعمال کا، ہمارے برے اعمال کا نتیجہ ہے۔ مالک، بڑے گناہ کیے ہیں، بڑی خطائیں کی ہیں، بڑی نافرمانیاں کی ہیں، پر معاف کرنے والا بھی تو ہی ہے۔ اے اللہ، تیری رحمت بہت بڑی ہے، تیری رحمت وسیع ہے، تیری رحمت کے وسیع دسترخوان کو دیکھ کر، تیری عطاؤں کی چما چم برسنے والی بارش کو دیکھ کر، تیرے کرم اور تیری نوازشوں کی اے اللہ بہتات کو دیکھ کر، ہم تیرے بندے تیری بارگاہ میں ہاتھ پھیلا کر تجھ سے التجا کرتے ہیں۔ مولا، ہم تھک چکے ہیں، پروردگار، ہم تھک چکے ہیں، ہم تھک چکے ہیں۔ اے اللہ، ان حالات سے ہم پریشان ہو گئے ہیں۔ اے کریم رب، نہ دن کو چین ہے، نہ رات کو سکون ہے، کہاں جائیں، کسے پکاریں، کون مدد کرے، کون کرم کرے، کون ہمارے حالات کو بدلے۔ اے اللہ، کون ان اندھیروں کو روشنیوں میں تبدیل کرے، اے اللہ، کون اس ویرانی کو خوشحالی میں تبدیل کرے۔ پروردگار، کون ہم پر کرم کرے، تو ہی تو ہے، تو ہی تو ہے، تو ہی تو ہے، تو ہی کرم کرنے والا، تو ہی بگڑی بنانے والا۔ اے اللہ، تو ہی
ٹوٹی آنسیں بندھانے والا، تو ہی روتی آنکھیں جگانے والا، تو ہی روتی آنکھیں اے اللہ کھلانے والا، پروردگار تو ہی ٹوٹی میخیں جمانے والا، تو ہی چھوٹتی نبضیں چلانے والا، اے اللہ تو ہی جلتی جانے بجھانے والا، تو ہی ہے مولا، تو ہی کرم فرما دے اے پروردگار، کرم فرما دے، ہمارے حال پر رحم فرما دے، ہمارے حالات اچھے کر دے، ہمارے حالات اچھے کر دے، ہمارے شب و روز اچھے کر دے، ہمارے دن رات اچھے کر دے، اے اللہ روشنی عطا کر دے، ہماری رونقیں بحال کر دے، ہمارے بند کاروبار کھول دے، اے اللہ رب کریم ہماری ویران بستی کو آباد کر دے، اے اللہ ہمارے تاریک کوٹھوں کو روشن فرما دے، اے اللہ رب کریم ہماری جلتی جانے بجھا دے، اے اللہ ہماری جلتی جانے بجھا دے، پروردگار ہم پر کرم فرما دے، اے اللہ ہمیں ہماری روشنی اور رونقیں واپس عطا فرما دے، پروردگار ہم پر کرم کر دے، ہم پر کرم کر دے، اے اللہ رب کریم یہ رمضان مبارک کا مقدس مہینہ جس میں جنت کے دروازے بھی کھول دیے جاتے ہیں، رحمت کے دروازے بھی کھول دیے جاتے ہیں، ہم پر جنت کے دروازے کھول دے، رحمت کے دروازے کھول دے، اپنے کرم کے دروازے کھول دے، اپنی عطا اور نوازشوں کے دروازے کھول دے، اپنی رحمت کے دروازے کر دے ہم پر کرم، اے اللہ بحال کر دے ہماری رونقیں، آباد کر دے ہماری مسجدیں، آباد کر دے ہماری گلیاں محلے، اے اللہ ہمارے بند کاروبار کھول دے، ہماری روزی روزگار میں اے اللہ برکتیں عطا فرما دے، ہمارے دلوں کی کھیتی بھی کھلا دے، ہمارے اے اللہ ظاہری زمین کی کھیتی بھی کھلا دے، اے اللہ ہم پر کرم فرما دے، پروردگار ہمارے لیے مدینہ طیبہ اور مکہ مکرمہ کے لیے جانے کے اسباب پیدا فرما دے، پروردگار ہمارے لیے عمرہ اور حج کے اسباب پیدا فرما دے، پروردگار ہمارے لیے اچھے اسباب پیدا فرما دے، اے کریم رب کرم کر دے، اے حاجت روا ہماری حاجت روائی فرما، اے مشکل کشا ہماری مشکل کشائی فرما، پروردگار تجھ سے التجا ہے، اے اللہ اے کریم رب جو بیمار ہیں خاص کر اس کورونا کے مرض میں مبتلا ہیں، ہمارے ایک دوست واحد اور ہمارے ایک دوست کے بھانجے، پروردگار یہ جو بیمار ہیں کورونا کے باعث جتنے مسلمان پورے عالم میں، اے اللہ رب کریم سب کو صحت دے دے، سب کی صحت کو بحال کر دے، سب کو اللہ صحت دے دے، تندرستی دے دے، دین و ایمان کی سلامتی دے دے، ہمارے صادق صاحب کی والدہ کو صحت عطا فرما، مفتی صاحب کی زوجہ کو صحت عطا فرما، جہاں کہیں مسلمان بیمار ہیں اللہ گھروں میں، ہسپتالوں میں، روڈ پہ پڑے ہوئے اور پروردگار قید و بند میں پڑے ہوئے، جہاں کہیں مسلمان بیمار ہیں سب کو صحت دے دے، سب کو زندگی کی بہاریں عطا فرما دے، سب کو چلنے پھرنے کی طاقت عطا فرما دے، سب کو اے اللہ رب کریم طویل قیام کی ہمت عطا فرما دے، سب کو روزے رکھنے کی قوت عطا فرما دے، اپنی عبادت کا شغف عطا فرما دے، اپنی بندگی کا ذوق عطا فرما دے، اے اللہ ہمیں تو نے محفوظ رکھا ہے بیماریوں سے، تو محفوظ رکھنا، اے اللہ مرتے دم تک مرض سے بالخصوص موذی امراض سے ہمیں محفوظ رکھنا، پروردگار صحت دی ہے تو ہی حفاظت کرنا، ہم اپنے آپ کو، اپنی صحت تندرستی کو، اپنی جان مال کو، اپنی آل اولاد کو تیری حفاظت میں دیتے ہیں مولا، تو حفاظت فرمانا، تو حفیظ ہے، تو حفیظ ہے، تو حفیظ ہے، تو ہی حفاظت فرمانا، کرم فرمانا مولا، زندگی بھر تک ہمیں محتاجی سے بچانا، معذوری سے بچانا، مفلسی سے بچانا، لاچاری سے بچانا، بستروں میں پڑ جانے سے بچانا، کوڑی کوڑی کا محتاج ہو جانے سے بچانا، اے اللہ بھیک مانگنے سے بچانا، پاگل ہو جانے سے بچانا، اے اللہ رب کریم لوگوں کی نظروں سے گر جانے سے بچانا، ذلیل و رسوا ہو جانے سے بچانا، اے کریم رب اے بچانے والے تو بچانا، ہمارے گھر والوں کی، ہمارے بیوی بچوں کی، ہمارے بھائی بہنوں کی، پروردگار سب کی تمام نیک جائز تمنا مرادیں پوری فرما، اے اللہ رب کریم ہماری روزی میں برکت دے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ کا پیکر بنا، خود بھی کھائیں گھر والوں کو کھلائیں، تیری راہ میں خرچ کریں، تیری مسجدوں پر خرچ کریں، اے اللہ رب کریم مال کثیر عطا کر، اور
اور برکت والا مال عطا کر اور حلال طیب اور پاک عطا کر، حرام رزق سے بچا، حرام رزق سے بچا، حرام لقمے سے بچا، وہ لقمہ جو پیٹ میں جا کر دعاؤں کی قبولیت میں رکاوٹ کا سبب بنتا ہے مولا اس لقمے سے بچا لے، خالصتاً حلال طیب عطا کر۔ اور مولا ہمارے وہ بھائی بہن جو آج کے اس حالات کی وجہ سے پروردگار کوڑی کوڑی کو محتاج ہو گئے ہیں، جو نہ سہ سکتے ہیں نہ کسی کو کچھ کہہ سکتے ہیں، اے اللہ گھروں میں محصور ہیں اور بے روزگار ہو چکے ہیں، اے اللہ رب کریم مقروض ہو چکے ہیں، پروردگار اس مقدس مہینے میں وہ اپنے بچوں کو کہاں سے کھلائیں اور پروردگار اپنے بچوں کی کس طرح پرورش کریں، اپنے گھر کا خرچ کس طرح چلائیں، اے اللہ رب کریم کون ان کی مدد کرے، کون ان پر کرم کرے، کون انہیں عطا کرے، تو ہی عطا کرنے والا، تو ہی کرم کرنے والا، اے اللہ تو ہی حالات کو بدلنے والا، تو ہی اے پروردگار ان کے لیے رحمت کے خزانے کھولنے والا، پروردگار ان پر بھی کھول دے اپنی رحمت کے خزانے، کر دے ان پر بھی کرم، اور اللہ رب کریم انہیں ان کے گھروں کو بھی خوشیاں اور رونقیں عطا کر، مالک ان کی اے اللہ رب کریم غیب سے مدد فرما، غیب سے مدد فرما، غیب سے مدد فرما، کھول دے اپنے رزق کے خزانے، بھر دے سب کی جھولیاں، بھر دے سب کی جھولیاں، بھر دے سب کی جھولیاں، اے اللہ رب کریم تیری بارگاہ میں دعا گو ہیں، اور اس یقین کامل کے ساتھ ہم نے تیری بارگاہ میں ہاتھ اٹھائے ہیں کہ آئے ہیں تیرے در پر تو کچھ لے کے جائیں گے مولا، ہماری خالی جھولیاں بھر دے، ہماری خالی جھولیاں بھر دے، ہماری خالی جھولیاں بھر دے، ہمارے بے اولاد نے ایک صالح اولاد پالے، اولاد والے اولاد کی خوشیاں پالے، بے گھروں کو ذاتی گھر عطا کر دے، بہرا رووں کو نیک راہ عطا کر، بھٹکوں کو ہدایت دے، بھولوں کو رستہ بتا، بچھڑوں کو ملا دے، روٹھوں کو منا دے، بالخصوص اے اللہ آج کے اس دور میں ہمارے بے شمار بھائی بہن اپنوں سے دور، اپنے گھروں سے دور پردیس میں پھنس چکے ہیں مولا، خیر سے انہیں اپنے گھر لوٹا، خیر سے انہیں اپنے گھر والوں سے ملا، خیر سے اللہ رب کریم انہیں واپس اپنے وطن پہنچا، اور جو پردیس میں ہے مولا ان کی مدد کر، ان کی مدد کر، اور ان کی غیر موجودگی میں ان کے گھر والوں کی بھی مدد کر، اے اللہ رب کریم ہم سب کو بار بار حرمین طیبین کی حاضری نصیب کر، وہاں جانے کے لیے اسباب عطا کر دے، وہاں جانے کے لیے اسباب عطا کر دے، حج اور عمرے کے لیے ہمیں اسباب عطا کر دے، پروردگار بار بار اپنے اہل خانہ کے ساتھ وہاں جائیں، ایسا ہم پر کرم فرما دے، ہمارے والدین کی مغفرت فرما، ہمارے والدین کو بخش دے، ہمارے والدین کی قبروں کو ٹھنڈا کر دے، ان کی ارواح کو اعلیٰ علیین میں جگہ دے دے، اے اللہ رب کریم تمام ہمارے سابقین، ہمارے آبا و اجداد، ہمارے کنب قبیلے والے جو ہم سے رخصت ہوئے، ہمارے بھائی بہن، پروردگار صاحب کی مغفرت فرما، جو بخشے میں ان کے درجات بلند فرما، ہمارے جو بزرگ حیات ہیں مولا ان کا سایہ ہمارے سروں پر قائم رکھ، ان کی عمروں میں برکت دے، ان کی جان مال کی خیر فرما، انہیں صحت تندرستی عطا فرما، اے اللہ رب کریم ہمارے لیے اسباب پیدا فرما کہ رمضان المبارک کی جو بڑی راتیں آ رہی ہیں اور جو آخری عشرہ اعتکاف کا عشرہ، پروردگار ہمارے لیے آزادی کے ساتھ عبادت کرنے کے لیے اسباب پیدا فرما دے، اور راہ کی رکاوٹوں کو دور فرما دے، ہمارے راہ کی رکاوٹوں کو دور فرما دے، حالات اچھے کر دے، حالات اچھے کر دے، حالات اچھے کر دے، اس بلا کو ہمیشہ کے لیے دفع دور کر دے، اے کریم رب ہمارے لیے اچھے اسباب پیدا فرما، پروردگار جو مانگا وہ بھی عطا کر، جو نہ مانگ سکے بن مانگے اپنے کرم سے دے، ہر خیر مقدر کر، ہر شر سے نجات دے، بالخصوص تجھ سے دعا کرتے ہیں مولا ماضی قریب میں جو ہمارے بھائی، ہمارے عزیز ہمارے ساتھ تھے آج موجود نہیں ہیں، ان کی مغفرت فرما، اے اللہ رب کریم محمد عامر کی مغفرت فرما، محمد اشرف کی مغفرت فرما، محمد جاوید کی مغفرت فرما، جتنے ہمارے بھائی جو ہمارے ساتھ تھے، بالخصوص میرا بھائی بھی رمضان مبارک میں فوت ہوا، پروردگار اس کی بھی مغفرت فرما، تمام ہمارے سابقین کی مغفرت فرما، اور جو بخشے ان کے درجات کو بلند فرما۔ آئیے دعاؤں کی قبولیت کے لیے مل کر میرے ساتھ پڑھ لیں۔ یا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع
الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اے اللہ رب کریم، جتنے اس مسجد میں اس وقت ہمارے ساتھ ہمارے بھائی دعا میں شامل ہیں، جتنے نعت خواں ہیں، اور جتنا اے اللہ رب کریم یہ حفاظ بچے بیٹھے ہوئے ہیں، اور جو ہماری دعا میں شامل ہیں، اے اللہ ہمیں براہ راست سن رہے ہیں، ہمارے دعاؤں پر آمین کہہ رہے ہیں، ان پر بھی اپنا خصوصی لطف و کرم فرما دے. اے اللہ کریم رب، ان کی دعاؤں کو بھی اپنی بارگاہ میں قبول فرما، ان کی حاجتوں کو بھی برلا، ان کی امیدوں کو بھی پورا کر دے، انہیں بھی بامراد کر دے، ان کی جھولیاں بھی بھر دے، ان کو بھی مستجاب الدعوات کر دے. اے اللہ ان کی بھی تمام دینی دنیاوی مرادیں پوری فرما. فصحل لنا یا الہی کل صاحب بحرمت سیل ابرار سہل. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللهم صل وسلم وبارک علی سیدنا محمد وعلى الجود والکرم وآل الکرام الکریم وآلہ وصحبہ وبارک وسلم. صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ. سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین برحمتک یا ارحم الراحمین.